سلام كورات خطاتلتي بزلخم وخينكم نزا فيديو تريو بملؤكم سلامكم بزح ترفي بللي بمجمرتا نزا چانالي حدش تزخونكم سابسكرايب بمقوار بيتسوكنو نزا فيديو كعلايك بمقوار جمروا لو ما عندي حيزولكم زماز اخو فيديو بوشتي تحاتنو حطوتات لكم سلا يوتيوبنا منالبات كمناتاتكم عينة فيديو مانو حطو ناي بزحا سوات حطو خوون سلازخل نخلو نزدلي ملاش منتاي كخول بفيديو حيزلكم مزيلكم مالتي اتناي مجمرتاتايو أنسي يوتيوب كخفت يدل نيرة حدا أكفافتا يوتيوب كترين تخلدو كأخعانا فرح خص دفرت سئنا قلا تبلا حواتي اللخن مالتي ولا كومنت ولا بوشتي أكفافتا يوتيوب زبل بدن بزردو بدن بيجيرم أنا نوعلي كواتهم مستمهر كلهم أو يوتيوب سيرش جيرة أكفافتا يوتيوب زبل كاو رأي خفيتنا نسخاتكمون كم أجركم زدلهم وعينة حتو مالتيو كاو سيرش ناقوركم كتم مهارت خليكم سب حاتيت كايو أو ساعتو أي من لسل كان حز أنا سكوت حتى نتزني خنيقا جن أو ساعتو قاس أي من لسكول كنن مالتيو زي تقدس نت ويجلا خيكونسي نالوات بزخنا أقعد أمتات فيديو زي سرح وخوني خالية أنا كل سب أو أفتح زدلخنا أحطوسي أفتح زدلخم وساعات كمل لسلكم أي خلين سلازي تاهم تجوروا زلكم أنا وين تجوروا زنوركم زدلخ وعينة حطو أو يوتيوب سيرشنا جوركم كل نجر يستخاخل نيرة مالتي أدسنس راحي أنا أمسب أمني إمبر كل نجر كاو يوتيوبية نارأخو مليئيو كاو يوتيوب ناتهم هاركو بتعمي زمهار نيرة سلت أنا تات النسواس هاو يسمع نيرة بزح بق أن يوتيوبس بزح مسوات خفيلو ليه مالتي كاب جيزة تحيزو بزح الدخيمو لينا كم أنا أقولكم بتقدسنا تسمعوا كأوخعة هوي تقول لا أكفاف يوتيوب أكفافة لكم سي ناي هوي زي الفيديو هذي نبزحات ترد أكاونيا دستول أكاونيا نسا خبا أي خفيتة يا أنا خبا كفوتو مالتي نار أخن دفرسي إنا نزول كعة أنا نوع المجمر تايتوب كخفتسي كندا جيزة فيديو قرت يدلتو ريكارد يقبر يدلتو بقى ولا تصبق صريحة هالو خصنا محاستي لأخومو كمين يقن تصبق ديو خصدو قلدو ناول كوية جميرو يوم مالتيو كعبت من زحفرة كان غير زلقة كان غير تايديو أو زري خازلو سبات كيريو فيديو خا بتعمل الشماعة دمت خان دقة خوت بقى قص كابنا من كل نجار كاس دقة خوت بتعمل خاد فرت تسأل مالتيو يا مزحت سكيتا ما زخونو يتبراتون مجمرتا دفرتين ورومن مجمرتا حفارات يوم نيرم كمانا مالتي تايد أحنت معلت الدفر يدوم جميرم تي حفرته قص بقص ناقدو خيدوم مالتي أنا ونو علي كان مجمرتا قص بقص نادفركو خيد سلازي حفتي معاري نمجمرتا جيزي كتحفرت خليخي كنت سلست فيديوون مسرحخي دحان كتب ليو مالت كتلوم لي تخليخي برقد تنايتو بنجر كجمرو زلو وسوي لذا حسب سلسة منم زي مسلونا تسفى زي ورق سوي كجمرو زلو مكنياتو يوتيوب كم تدخل جيزة زلو بتعمي دخان زلو كم زي الفلاف وعالكاسي سلسة أروع تحمش تسفى طرح خريقون هالوس تعمي دبركة بتليك أو قربخا زلو سب كريوس تو ناوش تخبها قبع الخيخات فولتو تتعرخا تحل مخابع الخيخات فولتو قنتم أو زريخا زلو سوات بفلاي سنفات سوات تعرض زي يردهم أنا مكان إجزاير مسكن أو زريج نور سوات كله زردهم يوم أجخو زوليوم جن ما وزحتو أجخو أيب لكان تايدا تايا هتفتو على لا تايا تجبر لا تايا خمزي سلازل لك بتعمي خات الشماء مالتي أمونجو أي تاكي الجبر له نزي ساقة عسيلك تسفات غورت جن دخام كمزلو تعر خمزلو نايس ورا خمزلو خوينو تسفان خيط غورت أمين كان رأسخن كتسرحو كتجمرو علىكم مالتي زوم حاتي معاري إنها دفرس إنا نزبل كل سب مجمرتا دفار كوين يكون نجمرو تايدا بقى كم تزولكم ناسرح فيديو تسرح أيكون عندنا إحنا بزحت في مسات تيك توكرات تاريخن هذي مجمرتا زي سرحة فيديو بوستي جبرال تايدا دقاقي من يريا صبت دينيكو كم زدينيكو أزيتاتي قلتاتي بقى خوم إيو مالتينا مكورة دقاقما منم كي مسألة كان سلسب
سرحة مالتي سب منهم يقبرن بقى سبسي بزي يقدس تزارب أي تزارب سب مجمر تخعه تملكاتن دحر زي بالك بقى خمت زول قوة تقبر لا جليز لك سب زدنا أرقام أزيو نسخة تسفخ يقرص كبرتيخا أفتو زدلا خايو درجة مس بزحخ أنشأ كل سب يهنجب كمالتيو أمبر أفتو كيدي زولو نجارات زبرات أكام يلهم بجك حد زتعدلوا سوات من كان سوات مالتي እና ኣጅኹም ድፍርወሉ ካብኡ ካሊእ ከዓ እንታይ ዝብል ሕቶይ ነይሩ እዙ መቕረፂሲ እንታይ ዓይነት መቕረፂ ከም ዝመስለኒ ላይት ነገር ከምዚ ኣነ ሒዝያ ዝመፃኹ ሓንቲ ሓፍተይ እዚ ፎቶ ከም ዝለኣክለይ ተኮይኑ መቕረፂስ እንታይ ዓይነት ሒዝና ክንመፅእ ንዝብል ኣነ ዝጥቀመላ ሕዚ እውን ዝጥቀመላ ዘለኹ ላይት ዘለዋ ማንም ቀራፂ ከድልየካ ዘይኽእል ብባዕላ ህዚ ኣነስ ከም ዝገይረ ቀርፅ ለኹ ድሕር ከብላ ይኽእል ኣቕርብ ከብላ ይኽእል እቲ ድምፀይ ንክስምዓኩም ኢለ ኣቕርብ ኣቢለያ ኒኹም እምበር ሙሉእ ንሙሉእ እውን ክቐርፅ ይኽእል እየና እሳ ሒዘያ ልመፃ ኮይናያ መሲልኩም ካብ ሽእን ዘጥለውክዋ እዚኣ እያ ትርኤኩም ላ ክትኮን ተስፋ ይገብር እዛ ትርኤ ኣለኽን ካብ ዩቱብ ሒዘ ማነው ካብዙ ሽእን ሒዘያ መፅእ ቆንጆ እያ ላይት እኒአዋ ካብኡ ከዓ ደው ኢላ ተቐርፀካ ገለ እያ ማለት እዩ ሒዘተ ትመፅእ ዝብሎ ነገር ከዓ ታዩ ኣነ ዘይተማላእኽዎ ሓደ ፓወር ባንክ ዲ ዝበሃል ዙ ቻርጀር ተወዲእኻሲ መብራህቲ ታሊ ኣይታሊ ትስክዐሉ ንሱ ማለት እዩ ዙ ባትሪ ዝመስል ረጒድ ንሱ ሒዝክን ተመፃኽን ፅቡቅ እዩ ምክንያቱ ዓድና ተደጋጋሚ ግዜ መብራህቲ እያ ትጠፍእ ካብኡ ከዓ ናብ ዝኾነ ገጠር ቦታ ክትከድ ንሃለኻ ናብ ዳፋሚልካ ይኹን ናብ ዝኾነ ዳ ቤተሰብ ኣርሕቕ ቢልካ ክትከድ ንሃለኻ ባትሪ ስለ ዝውድአካ ንሳ ሒዝካ ትኸድካ ግን ኣብ ሻንጣኻ ትገብራ እሞ ክትቀርፀላ ክትጥቀመላ ትኽእል ኢኻ ማለት እዩ ማለት ንቐረፃ እኳ ተኸድኩም ሲ ባትሪ መንጎ ተቋሪፅኩም ብኡ ክትስክዕዎ ትኽእሉ ኢኹም እና እሳ ተማልኣ እየ ዝብለክን ካብኡ ከዓ እዛ ኣብ ጠረጴዛ ኮፍ ትብል ዘላ መቕረፂት ከምዛ ዘርአኹም ኮይናስ ግን ሰለስተ እግሪ ዘለዋ ኮፍ ኢላ ኣብ ጠረጴዛ ነገር ተቐርፃ ንሕዚ ብዙሕ ግዜስ ንሳያ ትትህሊ ይብል ማለት እዩ ስለዚ ንሳ እውን ሒዝኩም ተመፃኹም ሒዝክን ተመፃኽን ፅቡቅ እዩ ካብኡ ከዓ እንታይ ዝብል ሕቶ ነይሩ ቪድዮ ገይረሲ ቪድዮ ቀሪፀስ ከምቲ ንስኹ ትገብርዮ ድምፂ ብላዕሊ ክገብር ከመይ ክገብር ይኽእል ዝበለትና ሓፍተይ እውን ነይራ ካብከት እናሰራሕኩ ስክሪን ሪከርድ እናገበርኩ ነይረ ኣዊኒ ንክርድአኩም ኢለ ሞኪረ ኣዊኒ ነይሩ ግን ከምቲ ቅድም ክብል ዝበልክዎ ህዚ እውን ካብ ከት ኢልኩም ፅሓፉ እሞ ኣብዚ ኮፍ ከብለልኩም እየ ካብ ከት ብጣዕሚ ዝፈትዋ መቀናበሪት እያ ብጣዕሚ እያ ቆንጆ እዛ ካብ ከት ትብል ኣውሪድክን ግን ካብ ከት መቀናበርያ ኢልክን ፅሒፍክን ብካብ ከት ከመይ ጌርካ ከም ተቀናበር ድምፂ ብላዕሊ ከመይ ከም ዝውስኽና ካሊእ ብዙሕ ነገራት ኣብኡ ክትጥቀምኡ ትኽእላ ካብቲ ቪድዮ ሱታት ክትሪኣ ትኽእላ ይኽን ካብ ዩቱብ ሰርች ናገበርክን ማለት እዩ ዘን ኣሕዋተይ ማዕረይ እና ኣነ ተረኺቦ ዩቱብ ቪድዮታት ብዙሕ እንድዩ ዘሎ ባዕልክ እንተትሪኣ ፅቡቅ እዩ ዝሮ ዝሮ ግን ፅብቕቲ ዝበልክዋ ቪድዮ እውን ብውሽጢ እውን ክልእኸልክን እየ እና ንክቐርፅ ግን ስለዘይተመቸኒ ስለዝኣበየኒ እዩ እዛ ካብ ከት ክቐርፃ ደልየ ማለት እዩ ስለዚ ኣሕዋተይ ማዕረይ ከምኢታት ናገበርኩም ካብ ዩቱብ ሰርች ናገበርኩም ኩሉ ነገር ክተስተኻኽሉ ትኽእሉ ኢኹም ናይ ሎማዓንቲ ዝነበረኒ ቪድዮ ግን ነዚ ይመስል ምናልባት ካሊእ ዘይተመለሰ ሕቶ እንድሕር ደኣ ሃልዩ ብዛዕባ ዩቱብ ማለት እዩ ብዛዕባ ካልኦት ኣበይ ሕሽ ገዛ መሬት ገለገለታት ዝብል ኣሎ እሱ እውን ኣብ ሰዓቱ ክምልስ እየ ግን ናይ ሎማዓንቲ ብዛዕባ ዩቱብ እየ ሰሪሐልኩምና ምናልባት ዘይመለስክዎ ሕቶት ሃልዩ ብጣዕሚ ይቅርታ ናበልኩ ሎማዓንቲ ዝነበረ ቪድዮ ግን ነዚ ይመስል ሰሰብናይ ንዓኹም